السلام عليكم ومرحبا بكم، اهلا وسهلا. كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا كاملين بخير وعلى خير وبصحه جيده ان شاء الله. اليوم كما راكم تشوفوا معايا غادي نوجدوا القديد بطريقه سهله، والقديد اللي نقدروا نصاوبوه ونحتفظوا به مده كبيره. هذا القديد نوجدوه هنا في فرنسا، يعني في هذه السيمانه اللي كاين السخانه تبروفيتيو باش توجدوا القديد ديالكم وبطريقه سهله كما غادي نوريها لكم ان شاء الله تعجبكم. وماشي بالضروري تكون عندكم الجرده او السطح، غير البالكون تقدروا ديروا فيه القديد ديالكم. ونخليكم مع الطريقه ان شاء الله ونتمنى تعجبكم وتشوفوا لا فيديو. غادي نوري لكم بالاول الى النهايه نتاع القديد. نخليكم مع المقادير وطريقه التحضير ان شاء الله. Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais préparer le guidid. Ce qu'on appelle le guidid, c'est un guidid qu'on le fait pendant l'Eid. C'est de la viande sèche qu'on l'a fait sécher naturellement et qu'on peut la conserver longtemps. Donc, c'est une viande du mouton de l'Eid et qu'on utilise souvent en hiver pour tout ce qui est barkoukish, soupe, couscous et ainsi de suite. Nous commençons à la barakatillah. Alors pour les ingrédients, il nous faut donc notre viande, il nous faut du sel, et un peu de cumin, ras el hanout et l'ail en poudre. Et là j'ai le romarin. Donc ça c'est un plus. Si vous aimez, vous pouvez remplacer le romarin par une autre herbe, il n'y a pas de problème. Pour ma part, j'aime bien le romarin, donc j'ai utilisé ceci. كما راكم تشوفوا معايا عندي هنا وجدت شرائح تاع اللحم اللي غادي ندير. هذا الروماران يمكن سميتو ازير، يعني اي نوع تقدروا ديروا الزعتره، تقدروا ديروا اي حاجه تكون عندكم. وغادي ندير الملح خصني ابخي واحد 2 كيلو حتى 3 كيلو تاع الملح هي اللي غادي نحتفظوا، يعني هي اللي غادي تحتفظ لنا بداك اللحم بهذاك القديد. Donc le sel c'est ça qui c'est le conservateur principal, c'est le sel. Donc il me faut à peu près, moi je vais en tout je vais utiliser à peu près 4 kilos à 5 kilos de viande. Donc il me faut à peu près 3 kilos de sel. J'ai commencé par mettre 2 kilos de sel au départ. Ensuite une bonne cuillère d'ail en poudre. Ensuite une cuillère et demie de ras el hanout et le cumin. Je mélange le tout et je commence à bien mariner, enfin à bien enrouler les tranches de viande. Ou là, pour la viande, ce qui est, vous choisissez ce que vous voulez. Moi, pour ma part, j'ai utilisé la cuisse. Et là, c'est tout ce qui est sur le bord, les côtes. Donc, pour le guidid, c'est aussi très bon. هنا من بعد ما خلطت الملح يعني والعطور معاها بديت ندخل داك اللحم، شرائح تاع اللحم ندخل فيهم الملح مزيان مع دوك العطور. ومن بعد غادي نفوتهم في داك الملح اللي عاديه يعني. ومي بون هذه ما زاد با اوبليجي ديروا هكا، يعني تقدروا ديروها ديريكتومون غير في الملح نتاع في الملح اللي فيها العطور، او الا ما بغيتوش تعطروهم ديروهم غير في الملح عاديه، ملح بيضاء صافي ناتور، ما ديروا فيها اي حاجه. Donc si vous souhaitez mettre que le sel nature sans épices, c'est également possible. Donc vous prenez le sel nature, la viande, et vous faites le même système que ce que je suis en train de faire, mais avec du sel nature sans épices, tout simplement. Donc le but de cette viande, c'est de la sécher en plein soleil naturellement. Donc profitez-en quand il fait chaud.
ça va pas sécher le jour même. Donc vous mettez vous profitez de la semaine, par exemple quand il y a la canicule. Vous mettez donc en journée, vous les laissez en plein soleil. Le soir, vous rangez tout et le lendemain, vous refaites la même chose jusqu'à obtenir une viande bien sèche. C'est une viande fumée qui est très bonne, qui est faite naturellement et qu'on peut conserver une année sans aucun problème. Donc c'est surtout une viande, je l'utilise souvent pour faire berkokish en hiver. Quand il fait froid avec berkokish, c'est excellent, ça a un goût exceptionnel. Pareil pour la soupe, pour les lentilles, pour un peu tout, hein, le couscous, l'obia, dans tout, vous pouvez utiliser cette viande sèche. Idéalement pour les gens qui n'ont pas un grand congélateur et qui veulent conserver conserver un peu de leur viande de mouton, c'est l'occasion de le faire comme ceci. Et puis ça se conserve très bien, juste dans un seau, vous fermez bien et puis il n'y a pas de souci. C'est peut-être qu'il y aura un peu plus d'odeur. Bon, si vous n'aimez pas trop l'odeur, vous pouvez les mettre, bien les fermer et les mettre au fond d'un placard, il n'y a pas de problème. Et vous pouvez également les mettre dans un congélateur si vous avez de la place, hein, il n'y a pas de souci non plus. Hein, vous pouvez les mettre dans des sacs de congélation et les mettre au congélateur. Voilà, j'espère que je vous ai bien expliqué. كما راكم تشوفوا من بعد ما درت الملح كامل في داك اللحم، الشرائح تاع اللحم ديالي كاملين غادي نديرهم يبسوا، خاصهم يبسوا. كي تشوفوا السمش فريمون كاين السمش، غاديروهم وغتعلقوهم على في السمش. يعني الا عندكم هكا شي انكارد، شي حبل، شي حاجه، غادي تعلقوهم. انا درت على جوج، درت هذا نتاع المسطره اللي قطعته طرايف صغار، ودرت دوك الشرائح كبار هكا غادي نعلقهم. وهذوك اللي قطعته رقيق غادي ندير غير بابي كويسون، غادي نسرحهم فوقو في السمش. يعني فوالا كما راكم تشوفوا عندي هاد الحبل غادي نعلقهم كما نشروا الكسوه بهاد الطريقه، وغتخليوه يبس نهار كامل. والعشيه غادي تدخلوه وتغطيوه، وعاد غدا ليه كي تكون السمش عاد تخرجوه حتى يبس مزيان. ما غاديش غير في نهار واحد يقدر يبس لكم، خاصكم يعني واحد يومين ولا 3 ايام بحرا الا يبس لكم. خاص المهم يبس مزيان مزيان باش تقدروا تحتفظوا به مده كبيره. وهذا اللي مقطع هكا طريف صغار غادي هو فيه الملح، حتى هو فيه العطور كيما الاخر. ودرت سرحت هذا البابي كويسون فوق واحد الطابله كيما راكم تشوفوا، وسرحته هكا. غادي نحلو هكا مزيان باش حتى هو يبس، وغادي نبقى نقلب فيه بطبيعه الحال. يعني الاول يبس بواحد الجهه، بقى غادي نبقى نقلبو. كي تكون السمش سخونه بزاف يعني كي فريمون في الساعه كيبس. وهذا الجديد انا راني دايرته هنا في فرنسا. يعني كاين بزاف اللي يقولك نو، كاين نقدر نديروه غير في المغرب، كاين السخانه او يعني البلاد اللي فيهم السخانه، ولكن انه تقدروا ديروه حتى هنا توجدوه، ما كاين حتى شيء مشكل. وماشي بالضروري تكون عندكم الجرده او السطح، تقدروا من في البالكون تقدروا ديروه. اذا عندكم البالكون تقدروا تعلقوه هكا، ديروا له واحد السيستم تاع التعلاق، ديروا الجديد ديالكم وتحتفظوا به مده كبيره. نتمنى تعجبكم هذا السيستم اللي درت اللي وريت لكم. وإلا عجبكم هاد يعني هاد لا روسيت، هاد الوصفه نتاع الجديد، بارطاجيوها مع عائلتكم وحبابكم. بزاف اللي كيقلبوا على هاد لا روسيت، بزاف اللي ما يعرفوش كيفاش يتحضر الجديد. نتمنى تكون عجبتكم. فوالا كما راكم تشوفوا درتوه هنا في الجرده، خليته يبس كيما هكا. كاين اللي درتو فوق الطابله، وكاين اللي علقته هكا، وغادي نخليه يبس
ومن بعد نغطيه شويه. الا شفتو الدبان هكا غطيوه بهذاك البابي كويسون.